السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا. اليوم راح نديرو لو باسي كومبوزي. عفوا راني شوية مريضة. الله يجيب الشفاء لكل مؤمن ومؤمنة وكل مسلم ومسلمة. فترة ديتها شوية مرضت فيها في هذا الأسبوع، والحمد لله على كل حال. هذه زكاة النفس. إذا الدرس تاعنا اليوم ان شاء الله هو لو باسي كومبوزي. لو باسي كومبوزي. اذا راح نشوفوا لو باسي كومبوزي. حنا درنا ديجا نعرفوا لو بريزون دو لانديكاتيف. لو بريزون دو لانديكاتيف صايي راكم تعرفوه. لو بريزون دو لانديكاتيف. اذا نعطيكم ان اكزومبل باش تشوفوا بين وين راه لو بريزون وراه مثلا نقولوا مامان بريبار لو كافي. مثلا مامان بريبار لو كافي. و لو فيرب، لو فيرب هو هذا راه في البريزون. سايي سي بون. رايحين دوك نشوفوه في الباسي كومبوزي. نقولوا مامان a préparé le café. Donc a préparé le café هذا هو لو فيرب. شوفوا هنا لو فيرب فيه زوج تاع الكلمات. اول حاجه في الباسي كومبوزي فيرب. باسي كومبوزي لازم تعرفوا باللي لو باسي كومبوزي. alors le passé composé est formé de quoi? Formé de deux parties. L'auxiliaire être ou la avoir conjugué au présent. Ça y est, au présent. Plus le participe passé du verbe conjugué. Donc نفهمكم. هذا مهمة جدا، هذا الدرس مهم. دونك هنا شوفوا هنا بالنسبة للبريزون كاين كلمة واحدة، ولكن لو باسي كومبوزي فيه زوج. فيه هادي ا وفيه بريباري. ا ما هي إلا لوكسيليير افوار كونجوغي او بريزون، زائد بريباري هو لو بارتيسيباسي دو فيرب بريباري. خلاص. كاين بعض المرات وين نستحقوا عفوا نحتاجوا لوكسيليير اتر كيما نقولوا l'enfant est tombé par terre. L'enfant est tombé par terre. ها هو لو فيرب. لو فيرب هنا لو فيرب باش فيه فيه l'auxiliaire être au présent bien sûr, plus le participe passé du verbe tomber. Donc أول حاجة تعلموها c'est que le passé composé فيه كلمتين. Il y a deux mots, comporte deux mots. L'auxiliaire être ou la avoir conjugué au présent plus le participe passé du verbe conjugué. نعطيكم أمثلة على la conjugaison. كيفاش نخدم؟ مثلا le verbe préparer نخدمو كاع لي. alors نبدا هنا ندير جو نقول لكم علاش. tu, il, elle, nous, vous, il avec S, elle avec S. alors هنا نكتبو j'ai préparé. j'ai préparé. ونعاود نديرو tu as. alors هنا l'auxiliaire avoir. donc le verbe كي sur le verbe avoir بصح كي يكون في الباسي كومبوزي ما نسموش verbe، نسموه auxiliaire. donc nous avons, vous avez, il ou elles ont. نديرو la liaison ونكملو avec le participe passé du verbe conjugué. هنا عندي préparer. préparer يكمل ب a. دوك نعطيكم لي participe passé تاع لي verbe. préparer
ما تتبدلش يقعد غير هو préparer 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 donc préparer toujours et علاش et parce que c'est un verbe du premier groupe نعطيكم le verbe rester alors هنا toujours je tu il elle nous vous il avec S elle avec S alors هنا le verbe être هنا c'est le verbe préparer au passé composé وهنا rester au passé composé alors هنا je suis تخدموا بلو verbe être بصح حنا يتسموه auxiliaire et sommes est et sont est-ce que كملت لا مازال ما كملتش je suis resté attention الا كانت بنتها تتكلم ندير الا كان ولد tu es resté كيف كيف الا كانت بنتها تتكلم وإلا كان ولد il ou elle est resté pour il c'est et pour elle nous sommes restés شنديرو اس هنا نورمالمون نديرها باش تشوفوا بلي كاين فرق بين لي فيرب تاع الاتر و لي فيرب تاع هنا ريستي vous êtes resté علاه هنا درت ريستي اي اس علاش باسكو نغلبوا لو ماسكولين على الفيمينين ils ou elles sont restés ندير resté اس ولا اس الا كان ال هما اللي يتكلموا دونك هنا le verbe préparer avec l'auxiliaire avoir ou rester avec l'auxiliaire être من بعد ان شاء الله راني دايره ديجا راني دايره بزاف الدروس على الباسي كومبوزي روحوا البلاي ليست راكم تلقوهم في الخامسه تلقوهم راني دايره بزاف لو باسي كومبوزي دونك جي بريباري هنا شوفوا avec l'auxiliaire avoir وهنا l'auxiliaire être شو هو الفرق بيناتهم سي كو هنا il s'accorde إلا كان لو فيمينين ندير وإلا كان لو بلوريال ندير اس هنا كاين حاجه زياده ولكن بالنسبه لي فيرب كي سو كونجوغ افيك لوكسيليير افوار ما كاينش مشكل نروحوا لي بارتيسيب باسي كيفاش انا نخدم لي بارتيسيب باسي alors les participes passés ولا اسهل عندنا par exemple un tableau نخدموا les verbes du premier groupe deuxième groupe troisième groupe premier groupe deuxième groupe troisième groupe donc عندي les verbes qui se terminent par er qui m'a chanté chanter qui يكون er le participe passé تاعها شتا هو chanter ندير fermer يولي fermer casser er casser وإلى آخره donc كاع les verbes تاع le premier groupe يدو عندنا les verbes du deuxième groupe ir alors ir شندير finir يولي le participe passé تاعها شتا هو fini applaudir applaudi dire choisir choisi etc خلاص les verbes du troisième groupe en RE عندي par exemple rendre يولي rendu tendre tendu vendre vendu donc شزدنا donc هنا بالنسبة للبروميي جروب عندنا اي كاع يولوا ولي فيرب ريغوليي اللي يحترموا القاعده نديروا دونك الار او تولي بصح ماشي في كل الحالات بالنسبه للتروازيام جروب هنا دوزيام جروب هما وهنا دونك هذا بالنسبه لي بارتيسيب باسي نروحوا نشوفوا les verbes qui se conjuguent avec l'auxiliaire être
Alors, عندنا la maison être. Alors, les verbes qui se conjuguent avec être. عندنا بزاف. Alors, شا عندنا les verbes تاع البروميي جروب. عندنا arriver, rester, tomber, rentrer ولا entrer, بعض المرات monter ماشي دايما monter. نجدوك من بعد نزيد نتفكروا. عندنا troisième groupe. عندنا premier groupe و troisième groupe. deuxième groupe ما كاش. troisième groupe تقريبا deuxième groupe قلال. عندنا être bien sûr. عندنا sortir, partir, descendre, aller. عندنا naître, mourir, demeurer. non عندنا من المفروض كاين 14 4 5 6 7 8 9 10 11 12 خاصني زوج دوك نتفكرهم. alors عندنا arriver, rester, tomber, entrer, revenir ولا revenir كيف ها 13 باقي لي واحد من بعد نتفكره دونك باسكو افورس هذاك نتخلط. المهم تحاولوا باش تتفكروا هادو être, sortir, partir, descendre, aller, naître, mourir, venir, arriver, rester, tomber, entrer, monter. المهم نزيدها لكم من بعد في صندوق الوصف اش هو الفعل اللي راه خاصني. هذا ما كنظن كاين 14 كاع اون جينيرال. دونك هادو سو سون دي فيرب كي سو كونجوغ افيك لوكسيليير être ما يتكونجوغيش مع لوكسيليير avoir. كي نقول je suis arrivé, je suis resté, je suis tombé, je suis entré ou la rentrée, je suis monté. alors j'ai été, j'ai été parce que هنا les participes passés يتبدلوا كيما هنا allez صح être été participe passé تاعها c'est été, sortir sorti, partir parti, descendre descendu, aller يقعد هو, naître né, mourir mort, venir venu ولا revenu, arriver est, rester est, tomber est, rentrer est, augmenter est. دونك هذه بالنسبة للجزء الأول. إن شاء الله نتلاقاو في الجزء الثاني إن شاء الله مع التمارين والسلام عليكم.